کمنی عبدالحق زرگرن تمس لجو حکم کفر تم دپیو بند تی مولا سوری گس پھان باقی روز نون جسم تی جان حکم کفر دتوس عبدالحق زرگر بلووک تم شو تو کیا شو پران پیتن کشیر کشیر پریو اس چا کشیر کی انگریز من بڑی یل اندر سونک زرگر صوب دپس مفتی سمن مفتی اعظم بشیر دین اوس نہ امسن مول اوس دمنا زرگر صوب کیا حظ باقی روز میون جسم تے جان جان گیو پوزی یہ جسم کا تن تھس یہ جسم زرگر صوب ان دپس واپس جناب خبر اس تائی کا جسم اس پر چھو نظر مفتی سمن ونس واپس یہ کس بنان چھی حکم کفر نیر میں آو سمجھ سے کیا تو ونکس تی ریڈیو کشمیر مز ریکارڈ تو ونی پیر ہنگ تو منگے ہنگ تو منگے علم ہنگ تو منگے گب ترا مت خلق واز پڑنے گھو نا یوتہ قدر گھس نا کر مگر مے کر ثابت کھانا ونک تین کملی پہ کھوتمت ایکسپٹ وجہ ٹاٹھ اکہ دہ یہ تروک مٹرس مگر مے تلو تھود شاید یاد چھ ڈوٹ سکن تھود ٹاٹھ گھس نا بیس سوال تمس گھس عزت کر حتس امام صوب جہاز گو آبس الحمد للہ حتس جہازاز خود واپس الحمد للہ حتس ہم سات تہ الحمد للہ دوپ نا مے کور نا جہازی ہم سات الحمد للہ نہ ہم سات بہس دلس جان دل تہ دوپ مال گو ایر مے دوپ دلس ما پیم فرق کیا تتس نا فرق کہین تمی کور الحمد للہ یعنی مالا واپس مے کور نا واپس مال نس الحمد للہ کہ مے ترو دلس نظر ات ما ہم فرق کیا اتس نا فرق کہین اس نا کور الحمد للہ امہ سات پہ رب العزت سند صفاتن ہند ظہور تمی کیا ون مین علمدارس نصر بابن دس پیر پھنا کت ون بکرا کت ون علمدار دس دس گوبرا ما کر ما کر دن مے ون راز ون مے پک بون پانے پکان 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 اس یہ مز تلان علمدارس پکان پکان ون تر کل لکٹ کل کتر علمدار زال سا نار کیا زال نار یل نار زن دن پیر ز کیا کر دن چے دو فنا کیا گو تو بکا کیا گو چش نہ ون نے فنا کیا گو بکا تو بنانس علمدار تو ور تر گو نار سمان نار مکلو سور یا چسور اچو کہیں نہ اونے مس اہت نصر باوند تو یت کیا گو مگر وہ پریوس نہ یقین پور دل نہ ہارٹ اٹیک گوس نا ام دو ون یہ تریا ون یہ شو کول بٹس پر یہ تریا ما اپور علم دار اس اپ ائی کم کھڑا ہو نا سب کا تھا پتہ ہے تو پن پیر ہو کیا تو یہ کیا بس فنا یاد گسنو تچنا سلے کرم فنا من چ بکری ماکا ون چھو تمی ونمو اہل حدیث برادری نا یہ سن کت سمجھ ون وہ دور اوتن تہ چھو سمجھ لائے لاس پہ ستو ورین سمجھ یت گئی نا منزم وہ پنچ وری بدل یت گئی وہ پنچ وری منزم بدل شٹھ ورین چھ پن اعتقاد سمجھ ستو ورین چھ سمجھ تو چھو ہمس کلام واریا مان کھن مجبوری کیا بت مانت کت لڑائی کرے سگس پان کھڑا سگس پان کر اصلاح ترین چیزن عقلی دلس نفسس دلت مکمل اصلاح گچھی اتی چ گاش گاش اتی چ پانی اچھی کرون کیا گوت سفید کیا گوت رب العزت تھین تہ سلامت تہندی پاس تھین اس سلامت رب العزت دین عمل کر توفیق عہد پہ بیانس مز مے غلطی گئی تم آس مے پنہ طرف یہ مے رود تہ امانت قوم امانت تر مے تہ حوالہ تہ خدا سند طرف تہندے خطر تہ نش ووت غلطی آس تم آس مے پنہ تم ون افو تہ تنو افو وما علینا ادھر